أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. ويبشر المؤمنين الذين يعملون الصالحات الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. سبحان الله. भाई कुरान करीम की तिलावत हो रही है और आप लोग इस तरीके से खड़े हुए हैं, ये कुरान करीम की बेहुरमती है। तो मेरी आपसे बहुत आजिज़ी के साथ दरख्वास्त है कि आप लोग तशरीफ रखते हैं और कुरान करीम की तिलावत से मशगूल हों। وأن الذين لا يؤمنون وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما. ويدعو الإنسان بالشر دعاءه بالخير. وكان الإنسان عجولا. وكان الإنسان عجولا. وجعلنا الليل والنهار آيتين فمحونا آية الليل
ما شاء الله سبحان الله. مبصرة لتبتغوا فضلا من ربكم ولتعلموا عدد السنين والحساب. حياك الله سبحان الله. اللهم زد وزد. وكل شيء فصلناه تفصيلا. وكل إنسان ألزمناه طائره في عنقه. ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا. سبحان الله. اللهم زد وزد. اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا. ما شاء الله ما شاء الله. من اهتدى فإنما يهتدي لنفسه. سبحان الله سبحان الله. ومن ضل فإنما يضل عليها ولا تزر وازرة وزر أخرى. ما شاء الله ما شاء الله. ولا تزر وازرة وزر أخرى. حياك الله. وما كنا معذبين حتى نبعث رسولا. سبحان الله. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش. سبحان الله.
صدق الله العظيم. ما شاء الله.